انہیں دے بارے غلط ڳالھ نہ کیتی کر، تیکوں علی متھے نہ لیسی۔ حضرت علی فرمایا، زرہ واپس ݙے ݙتی اس تے پیسے ݙے ݙتے نے۔ علی، اڄ تیری شادی ہے، میں آہداں شادی تیری ہووے، خرچہ میݙا ہووے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائے، میں درہم تے زرہ ݙوہیں چیزاں چا کے بارگاہ نبوت دے اندر حاضر تھی ڳیا۔ آپ نے فرمایا، علی، زرہ نہیں وی ویچی؟ یا رسول اللہ، عجیب تاجر نال سودا تھئے، حضرت عثمان نال میں 400 درہم تے سودا کر گھدے۔ جیڑھے ویلے سودا تھی ڳئے، میں حضرت کوں زرہ ݙے ݙتی تے پیسے گھن گھدے۔ حضرت نے میکوں زرہ واپس چا کیتی۔ فرمایا، علی، اڄ تیری شادی دا دن ہے، اڄ تیری خوشی دا دن ہے، اے زرہ میں تیکوں ہدیے دے اندر ݙینا، زرہ وی تیری تے پیسے وی تیرے۔ میرا دل چاہندے شادی تیری ہووے تے خرچہ میݙا ہووے۔ حضرت نبی نے رحمت والے ہتھ کھڑے کیتے، فدعا لہ بخیر، اللہ میرے عثمان تے راضی تھی ونڄ، اللہ میرے عثمان کوں ایویں رنگ لا جیویں عثمان ساݙی شادی کوں رنگ لا ݙتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وݙا لمبا حال ہے، تھک تاں نہیں ڳیا؟ سبحان اللہ۔ بس میں دعا منگدا ہوں، ٹائم مک ڳئے۔ سبحان اللہ۔ دعا the time قریب تھی ہے۔ سبحان اللہ۔ علی ابن عیسیٰ اربلی کشف الغمہ والا آہدے، نبی سئیں انہیں پیسے دے وچوں ہک مٹھی درہم دی بھر کے بلال کوں سݙے، بلال، جی آقا، ونڄ میری بیٹی واسطے مہندی گھن آ۔ حضرت بلال مہندی گھنݨ پیا ویندے، آپ نے فرمایا، ابوبکر کتھاں ہے؟ صدیق اکبر رضی اللہ عنہ حاضر تھی ڳئے۔ آپ نے درہم مٹھی بھر بھر کے ابوبکر کوں دراہم چا ݙتیاں۔ ابوبکر، اے پیسے گھن ونڄ، مدینے دے بازار ونڄ تے میری بیٹی دا شادی والا سامان، جہیز والا، توں اپݨی پسند نال گھن آ۔ ہݨ توجہ کریں تے میں ݙو چار ڳالھیں کر چھوڑاں۔ نیندر تاں نہیں آئی ٻیٹھی؟ تھکے تاں نہیں ٻیٹھے؟ میرا سوال ہے، دنیا دا کوئی بندہ جیڑھا تاریخ دا مطالعہ رکھدے، اوں کنے میرا سوال ہے کہ نبی سئیں دی چھوٹی بیٹی خاتون جنت سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ عنہا دی جو شادی تھئی ہے، بی بی the جہیز خرید کرݨ والا کون ہا؟ کوئی سمجھ آندی ہے؟ میرے تے اعتماد نہ کر، اپݨے تے اعتماد کر۔ باقر مجلسی بحار اچ لکھے، جلاء العیون اچ پوری تفصیل لکھی ہے، طوسی امالی وچ لکھی ہے، علی ابن عیسیٰ اربلی کشف الغمہ وچ لکھی ہے، اور پورا حال لکھے کہ صدیق اکبر نے بی بی واسطے کیڑھی کیڑھی شے خرید کیتی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے آہدن چارپائی خرید کیتی ہے، کنوار والا دلہن والا جوڑا خرید کیتس، ݙو گدے خرید کیتنس، جیندے اندر کھجی دی کٻال بھری ہوئی ہئی۔ ݙو تکیے خرید کیتنس، انہیں دے اندر بھیݙ دی اُن بھری ہوئی ہئی۔ نماز والا مصلی خرید کیتس، ݙو لکڑی دے پیالے خرید کیتنس، ہک پاݨی پیوݨ والا، ہک ݙودھ پیوݨ والا۔ وضو دا لوٹا خرید کیتس۔ اے سامان خرید کر کے بارگاہ نبوت دی گھن آئے۔ نبی علیہ السلام ݙیکھ کے پسند فرمائے، ابوبکر ݙاڈھا سوہݨا سامان گھن آئیں۔ سبحان اللہ۔ کجھ سمجھ آئی ہے؟ سبحان اللہ۔ اگر اجازت ݙیویں تے ݙو ڳالھیں کروں چا؟ سبحان اللہ۔ کروں چا؟ حضرت نبی علیہ السلام نے اپݨی بیٹی دے سامان خرید کرݨ واسطے حضرت علی کوں نہیں بھیجا۔ انہیں بندے دا ساہ گھٹیندا پئے ہن۔ سبحان اللہ۔ اے حضرت علی کوں بھیجے، حوالہ ݙکھا کتھاں ہے؟ نبی علیہ السلام نے حضرت علی کوں نہیں بھیجا جو ونڄ میری بیٹی دا سامان توں خرید کر آ، تیری گھر والی بݨدی پئی ہے۔ نبی سئیں اپݨے چاچے حضرت عباس کوں ہی نہیں بھیجا، توں ونڄ سامان خرید کر آ، حالانکہ حضرت عباس موجود ہن۔ نبی علیہ السلام نے اپݨے چاچے دے بیٹے حضرت عبداللہ ابن عباس کوں ہی نہیں بھیجا۔ سݨدے ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ کہ کائے نہ؟ سݨدے ٻیٹھے۔ سئیں اپݨے خاندان دا ٻیا بندہ ہی کائے نہیں بھیجا۔ بھیجا کیکوں ہے؟ ابوبکر صدیق۔ وت نیا لینا۔ ابوبکر صدیق کوں۔ کیکوں بھیجے؟ ابوبکر صدیق۔ ٻی ڳالھ تیکوں ݙساں کم دی۔ حضرت نبی علیہ السلام نے اے وی نہیں فرمایا، ابوبکر سامان خرید کر کے گھن آ، پہلے میکوں ݙکھاویں تے پچھے خرید کریں۔ او سݨدا ٻیٹھا ہی؟ سبحان اللہ۔ اے واز نہ تیکوں کوئی سݨویسی تے نہ کہیں سݨوائے۔ جیڑھا میں ٻیٹھا سݨے۔ سئیں فرماوے نا، ابوبکر سامان گھن آ، پہلے میکوں ݙکھاویں، میں پسند کریساں، پچھے توں خرید کر۔ حق بݨدا نا؟ آکھے نا، آپ آکھ سڳدے ہیں، لیکن سئیں دا اعتماد ݙیکھ ابو بکر صدیق تے۔ آپ علیہ السلام نے ابو بکر کوں اے نہیں فرمایا سامان خرید کر کے گھن آ، لیکن پہلے میکوں ݙکھاویں تے پچھے خرید کر۔ توجہ، آپ نے حضرت علی کوں نہیں بھیڄا ونڄ توں سامان خرید کر آ، آپ نے ابو بکر صدیق کوں اے وی نہیں فرمایا سامان خرید کر آ، پہلے علی کنے پسند کرواویں۔ او کوں سݨدا ٻیٹھے ہیں؟ یا میرے چاچے عباس کنے پسند کرواویں۔ نبی سئیں فرمایا، ابو بکر ونڄ گھن آ تے اپݨی پسند نال گھن آ۔ اتھوں اندازہ کر پیغمبر کوں ابو بکر تے اعتماد کتنا ہا۔